آخرت دے مقابلے دے اندر دنیا دی کوئی ویلیو، دنیا دی کوئی حقیقت کائنی۔ ݙیکھو، کوئی بھائی خواب ݙیکھے، او باغات ہن، محلات ہن، خدام ہن، نوکر چاکر ہن، کر و فر دی زندگی ہے جناب، سمݨ واسطے اعلیٰ بیڈ ہن، بڑا خوبصورت بیڈ روم اور قالین، جواہرات توں آراستہ پیراستہ او گھر ہے، اور آمد رفت واسطے اعلیٰ توں اعلیٰ گاڑیاں ہن، اور طرح طرح دے پھل ہن، غذاواں ہن، اور بڑی خوبصورت زندگی ہے۔ ماشاءاللہ حسین بیویاں ہن، اور او بڑا خوش ہے، بہت ہی خوش ہے۔ بھئی زندگی دا تاں مزہ ہی ہوݨا ہے۔ او خواب ݙیہدا پیا، اچانک اکھ جو کھلی ہے، تے اوہو، او بیڈ کݙے ڳئے، او محل کݙے ڳیا، او گاڑیاں دی لائن ہئی، او کر و فر، پرتپاک استقبال، پروٹوکول، ہٹو بچو، او کݙے ڳیا؟ اوہو، میں تاں خوش تھیا ہامی، اے تاں خواب نکلیا۔ دنیا جیڑھی ہے آخرت دے مقابلے اچ ایویں سمجھو خواب۔ لیکن ایں مختصر جئی زندگی، تھوڑی جئی زندگی، لمحاتی زندگی، ایسی ایندی اہمیت ہے کہ آخرت دیاں ساریاں کامیابیاں دا مدار اور ساری کامرانیاں دا مدار جیڑھا ہے، او صرف اور صرف ہیں لمحاتی زندگی ہے۔ ایندی اہمیت ہے، جیکوں آپاں غیر سنجیدہ ہو کے گزریندے پئے سے، جیندے نال آپاں مذاق بݨا رکھے، اٹھدے سے مذاق شروع کر ݙیندے سے، اٹھدے سے مذاق۔ ساݙے اٹھݨ دا مقصد کیا ہے؟ چلو بھئی ہݨ کماوݨ دا وقت آ ڳئے، اور ہݨ کھاوݨ دا وقت آ ڳئے، ہݨ سمݨ دا وقت آ ڳئے۔ نہ اذان دی پرواہ ہے، نہ نماز دی پرواہ ہے، نہ حقوق اللہ دا خیال ہے، نہ حقوق العباد۔ بس جناب والا، اے تاں ݙو ہتھ ہن، خیر چار ہی ہتھ ہووے نا، ول ہی آکھو ہاں بھئی انہاں ہتھاں نال کمائی ونڄوں، کمائی ونڄوں، بݨائی ونڄوں، جوڑی ونڄوں۔ میݙے بھائیو، ایں ڳالھ نہیں بݨدی۔ ایندا ناں عقل مندی نہیں۔ اگر ہیندا ناں زندگی ہے، تاں ول ماشاءاللہ علامہ صاحب تشریف فرما ہن، میݙے دائیں ماشاءاللہ آل رسول موجود ہن۔ میݙے بھائیو، اور تساں پڑھے لکھے لوگ، سمجھدار ہو، میں جو تہاکوں آکھاں نا، ونڄو، تساں اڄ گھر دا سامان جیڑھا ہے نا، اے بھکا سٹو، اللہ تہاکوں اتنا ݙیسی، اتنا ݙیسی، تساں حیران رہ ویسو، کوئی میݙی ڳالھ کائنا منیسی۔ کیوں کائنا منیسی؟ اے شاہ جی رہوݨ ݙیو، کوئی اپݨے گھر دا سامان ہی نہیں ٻاہر سٹیندے۔ یعنی تساں اتنے سیاݨے ہو، میݙے آکھݨ دا مقصد ہے، تساں سیاݨے ہو، میݙی ڳالھ کائنا منیسو۔ میں جو آکھاں جناب، کوئی ہمسے شاہ جی تہاݙے نال بڑی محبت ہے، شاہ جی بڑا پیار ہے، ہتھ ہی چمو۔ میں آکھاں چلو جی پیار ہے نا، اے کھوہ کھڑے جو دھڑک مارو۔ آکھسو شاہ جی، او کوئی ٻئی ڳالھ کرو، بھلا دھڑک ہی کوئی مریندے؟ یعنی مطلب اے ہے، تساں دھڑک جو نہیں پئے مریندے، تساں سیاݨے ہو۔ تساں کیا ہے جی؟ سیاݨے ہو۔ اللہ اکبر۔ تاں دوستو، ہک ہے تہاݙے میݙے نزدیک سیاݨا، ہک ہے تہاݙے میݙے نزدیک عقل مند تے دانا، اور ہک ہے اللہ و رسول دے نزدیک۔ اچھا بھئی، دانا میں آکھاں بھئی اے دانا ہے، اے تے بینا ہے، اے بڑا سمجھدار ہے۔ میݙے آکھݨ نال او دانا بݨ ویسی، جیڑھا خیر نال احمق ہووے۔ میں اوکوں دانا ٻیٹھا سݙاں، ہووے جاہل، تے میں آکھاں جناب والا فلاں جیڑھا ہے نا، او تاں بہت بڑا علامہ ہے۔ میݙے آکھݨ نال نہیں ڳالھ بݨدی۔ دانا اوہو ہے جیکوں رب دانا آکھے۔ اوہو ہے جیکوں آقائے دو عالم سراپا علم و حکمت آکھن، ویعلمہ الکتاب والحکمۃ، جیڑھے کتاب اور حکمت سکھاوݨ ہے، جیکوں آپ آکھ ݙیون دانا او ہے۔ پچھا ڳیا، یا رسول اللہ، من الکیس، سوہݨا عقل مند کون ہے؟ جیڑھا 12 پڑھیا ودے، جیڑھا ماشاءاللہ بی اے کیتی ودے، جیکوں ٻولݨ دا پتہ کائنی کہ باپ نال کیویں ٻولیندے، جیڑھا ݙردے ماشاءاللہ، یعنی پڑھ کے نا ایم اے کر کے اور جناب والا افسر لڳ ونڄے۔ جے باپ سدھا سادہ ہے، آوے جناب والا دفتر وچ ونڄاں، میں اپݨے بیٹے کوں ݙیکھ تاں آواں کرسی تے کیویں لڳدا ٻیٹھے، میں اوکوں پڑھائے نہیں۔ اللہ اکبر۔ تے کوئی جو پچھے، ایسے ہی اے کون ہن؟ تعارف کریندے ہو جیڑھا ہچکچاوے، میں ہݨ کیا آکھاں، میرا باپ ہے یا کون ہے؟ کوئی خدا نہ آکھسو۔ او سوہݨے، او کوئی سمجھ آندی پئی ہے؟ اللہ اکبر۔ ذرا غور کرے، یعنی اوہو مقصد دانا ہے جیڑھا اپݨے باپ دا تعارف کریندے ہوئے جناب والا ہچکچاہٹ محسوس کریندے، میں افسر ہاں، میں کرسی تے ٻیٹھا ہاں، میݙا حکم چلدے، میݙا آرڈر چلدے، میں جناب والا ایویں ذرا اشارہ کراں، آفس دے سارے نوکر چاکر کٹھے تھی ویندن۔ اور انہاں دے کپڑے ایویں ہن، میݙے باپ دے معیار دے مطابق کوئی نہیں۔ تے میرے بھائی، اوکوں تساں عقل مند آکھسو؟ اوکوں نرا جاہل تاں آکھ سڳدے ہو، عقل مند نہیں۔ اوندے واسطے تے عزت اے ہے کہ اے میرے والدین ہن، جنہاں ٻکریاں ویچ کے اور جنہاں نے ماشاءاللہ راتیں دا قربانیاں ݙے کے جناب محنت کریندے رہ ڳئے، مزدور ہن، اوور ٹائم لا کے، بلکہ اوور ٹائم لا کے میکوں تعلیم ݙیوائی۔ سبحان اللہ۔ اے میرے والد ہن، ایندے وچ بے عزتی نہیں، عزت ہے۔ تساں پڑھیا ہوسی اخبارات وچ، تساں پڑھیا ہوسی اخبارات وچ، بعض مولوی آہدن اساں اخبار نہیں پڑھدے، بعض مولوی صاحبان آہدن اساں اخبار نہیں پڑھدے۔ تیرا مطلب کیا ہے؟ نہ حالات توں آگاہ تھیسوں، نہ کوئی انہاں واسطے فکر مند تھیسوں۔ بابا، آپ اخبار پڑھدے سے تو پتہ میں تو لکھݨ والا بندہ ہاں۔ جب تک حالات حاضرہ توں آگاہی نہ ہوسی، نہ تساں انہاں تے گفتگو کر سڳدے ہو، نہ لکھ سڳدے ہو، نہ لکھ سڳدے ہو۔ درود شریف پڑھ۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا نبي الله، الصلاة والسلام عليك يا سيد المرسلين۔ توجہ سے۔ دوستو، میں عرض پیا کرینداں، عرض کیتا ڳیا، یا رسول اللہ، عقل مند کون ہے؟ اپݨے نزدیک تاں معیار ٻیا ہے نا۔ ݙکھاوے سڄی تے مارے کھٻی، ظاہر کجھ تے باطن کجھ۔ چرب زبانی دے نال لوگاں کوں ایویں کملا بݨا کے چلیا ونڄے، آپ اوکوں دانا آہدے سے۔ سݨو، رحمت عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا، الکیس من دان نفسہ وعمل لما بعد الموت۔ فرمایا، عقل مند او ہے جیڑھا اپݨے نفس دا محاسبہ کرے۔ حساب گھنے یومیہ طور تے، حساب گھنے۔ ہاں جی، اڄ ݙینہہ کیویں گزارے؟ سویرے جو اٹھے، نماز با جماعت تھئی ہے، قرآن دی زیارت تھئی ہے، کہیں دا حق تاں نہیں ماریا، کہیں دے نال زیادتی تاں نہیں کیتی۔ اے رات کوں سمݨ توں پہلے ذرا سوچے، اگر اچھا ݙینہہ گزرے، اطاعت اچ گزرے، فرمانبرداری اچ گزرے، ذکر رسول اچ گزرے، ذکر خدا اچ گزرے، خدا دی مخلوق دی خدمت اچ گزرے۔ سبحان اللہ۔ تے بابا ویندا پیا، میں ڈھہہ پئے، بابے کوں سہارا ݙتے سی۔ کنڈا پیا ہا، روڑا پیا ہا، شیشہ پیا، متاں کہیں کوں پُد ونڄے۔ چا کے ہک پاسے سٹے سی۔ وݙیاں دا ادب کیتے سی، چھوٹیاں دی شفقت کیتی سی، کوئی بیمار ہا، اوندی بیمار پرسی کیتی سی۔ اور سوہݨا ݙینہہ گزرے، تاں ول اللہ دا شکر ادا کرے، مالک، میں تاں ایویں ݙینہہ نہ گزار سڳدا ہاں، اے تیری مہربانی دے نال میں ایویں سوہݨا ݙینہہ گزارے۔ اڳلا ݙینہہ وی سوہݨا گزارے۔ اور یاد رکھے دوستو، نوجوانو، اللہ تہاکوں خوش رکھے۔ اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے۔ دوست، ہر ݙینہہ جیلے طلوع تھیندے، او آہدے، لوگو، میݙے اندر چنڳے کم کر گھنو، میݙے اندر غلط کم نہ کرے، کیونکہ میں گواہ بݨ ڳیا۔ میں تہاݙے کردار دی گواہی ݙیساں کہ تساں لٹݨ والیاں وچوں ہیوے یا لٹاوݨ والیاں وچوں ہیوے۔ تساں خیر والے ہیوے یا شر والے ہیوے۔ تساں اہل صدق نال تعلق رکھیندے ہو یا اہل کذب دے نال؟ میں گواہی ݙیوݨی ہے۔ کہیں ماں دی خدمت کیتی ہے، کہیں ماں کوں برا لائے۔ کہیں چوری کیتی ہے، کہیں جناب والا غریباں دی مدد کیتی ہے۔ ݙیکھ گھنائے، سنبھل کے قدم اٹھائے، میں کل قیامت والے گواہی ݙی۔ ہر ݙینہہ گواہ ہے۔ اور ٻیا تاں ٻیا، گواہی دی ڳالھ آ ڳئی ہے۔ اڄ جیڑھی زبان ساری فر فر چلدی ہے، قرآن کیا آہدے؟ الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم۔ قرآن آہدے جیڑھی اے زبان فر فر چلدی پئی ہے نا، کل قیامت والے اساں انہاں اتے مہر لا ݙیسوں۔ مہر بالب، ایویں سیل بند، سیل ݙتی ویسی، جیویں اڄ قینچی دی طرح چلدی ہے۔ بھراواں دے درمیان فاصلے، بھیݨ دے درمیان فاصلے، ماں باپ اور اولاد دے درمیان فاصلے، ہمسایاں دے درمیان فاصلے، مسلمان بھائیاں دے درمیان فاصلے، ہی زبان دی وجہ توں ہے نا۔ اور حالانکہ مسلمان او ہے، المسلم من سلم المسلمون من لسانہ ویدہ۔ فرمایا مسلمان او ہے جیندی زبان توں، جیندے ہتھ توں کہیں مسلمان کوں تکلیف نہ پہنچے۔ اے نئیں کہ جیڑھا نمازاں زیادہ پڑھے، تہجد گزاری کرے، شب بیداری کرے، اوہو مسلمان ہے۔ فرمایا نہیں، اصل وچ مسلمان او ہے جیندی زبان اور جیندے ہتھ توں کہیں کوں تکلیف نہیں۔ کہیں دی عزت دی چادر تار تار، داغدار نہ تھیوے، او مسلمان ہے۔ یارو، شاہ جی پڑھ لکھ ڳئے، من گھدا جی شاہ جی پڑھین جی، بڑا پڑھین، ٹھیک ہے، پڑھیندے وی ہن۔ یارو، کوئی ملݨ جو آوے تے شاہ جی بڑی مشکل دے نال جیڑھے ایویں ہتھ کڈھ کے ݙیوے نے، ایویں۔ اللہ اکبر۔ اوں علم پڑھے دا کیا فائدہ؟ تساں ہتھ چمو، بھئی شاہ جی ہتھ کڈھن، میں جناب شاہ جی دے ہتھ چمو۔ تے شاہ جی بڑی مشکل دے نال ہی ایویں ہتھ۔ واللہ میں ہک پیر کوں ݙٹھا، بظاہر میں ناں نہیں گھننا، کیونکہ تبلیغ دے کجھ تقاضے ہوندے۔ لیکن میکوں بڑا افسوس تھیا، میں اوں بزرگ کول بڑی چاہت نال اڳاں تھی کے میں آکھیا، یار مصافحہ کرنا چاہیے۔ او جیڑھے ملݨ والے ہن، او تاں سجدہ تک بھی شاید کرݨ واسطے تیار ہے۔ سجدہ تک۔ اللہ اکبر۔ لیکن پیر سئیں بڑی مشکل نال ایویں ایویں ݙیکھدے ٻیٹھے۔ بڑی مشکل ہے۔ پر ساݙے آقا دی شان کیا ہے؟ اٹھاؤ قاضی عیاض اندلسی مالکی رحمۃ اللہ علیہ دی مشہور زمانہ کتاب، معرکۃ الآراء کتاب، الشفاء بحقوق المصطفیٰ۔ پڑھ کے ݙیکھو، ہک بدو آندے، ہک دیہاتی آندے، ہک اعرابی آندے۔ اوکوں شہری زندگی دے آداب دا پتہ کوئی نہیں، اوکوں مجلس دے آداب دا پتہ کوئی نہیں۔ او ہک سواری ٻدھیندے، ہݨ کھڑے تھیا کہ میں ٻاہواں تاں کیویں ٻاہواں، میں الاواں تے کیویں الاواں، میں ٻولاں تاں کیا ٻولاں، میکوں تاں آداب دا پتہ کائنی۔ اے جیڑھا ماحول ہے، اتھاں تاں بڑا ادب والا ماحول ہے۔ کأنہم علی رؤوسہم الطیر۔ مسلم شریف دی حدیث ہے، صحابہ کرام جیلے حضور دی مجلس وچ ٻاہندے ہن، سبحان اللہ، ایویں ٻاہندے ہن گویا کہ انہاں دے سراں اتے پرندے ٻیٹھے۔ تھوڑا جیہاں وی اڳاں پچھاں تھئے تاں اݙ ویسن۔ کمال ادب توں ایک کنایہ تے اشارہ ہے۔ اللہ اکبر، اوندی زبان، اوندے ہونٹھ حرکت وچ ہن۔ او پریشان ہے، میں الاواں تے کیا الاواں؟ میکوں تاں آداب مجلس دا پتہ ہی کائنی نا۔ اللہ اکبر۔ میرے آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی جو نظر پئی، میرے آقا خود اٹھے اور اوندے قریب ڳئے اور سبحان اللہ ونڄ کے بغل دید اور فرمایا، ہون علیک، انما انا ابن امرأۃ تأکل القدید۔ فرمایا، سکون کرو، اطمینان رکھو، میں کوئی بادشاہ نہیں، میں اوں ماں دا بیٹا ہاں جیڑھا دھپ وچ گوشت سکا کے کھا گھندی ہے۔ ذرا درود شریف پڑھو۔ اساں اوں آقا دے امتی ہیسے جیڑھے پیر دا کردار حضور دی سیرت تے سانچے دے مطابق ہے، او جناب ساݙے سر دا تاج وی، اکھیں دا سرمہ وی۔ ہݨے میرے نال میرے شاگرد ہیں اور ہک شاگرد کوں بھیجے ملتان، کم ہے۔ او میکوں ݙسیندا آندا کہ جناب نیٹ دے اتے ہک مولوی صاحب ہن، او لڳے پئے ہن، ݙیکھو جی انہاں سنیاں دا کم۔ اے جناب محفل بݨائی کھڑے ہن، نچدے ہی پئے ہن، لوک ٹپدے ہی پئے ہن، اے کیتی کھڑے ہن۔ آکھے میں کہیں نے جو ݙیکھ تے میرے نال ڳالھ کیتی، میں آکھیا یاد رکھ، ساݙا جاہلاں دے نال کوئی تعلق نہیں۔ جیڑھا نچدے، مزارات تے ونڄ کے نچدے، ٹپدے اور ڈھول وڄا کے رقص کریندے یا کہیں قبر والے کوں سجدہ کریندے، اوندا ساݙے نال کوئی تعلق نہیں۔ پتہ ہے، پتہ ہی ہووݨا چاہیدا ہے۔ آپ پتہ جعلی پیراں دے اونویں خلاف ہے۔ بے شک۔ جیڑھے ایویں نمبر 2 بݨ کے ٻیٹھے نے، آپ پتہ انہاں دے اونویں خلاف ہے۔ اگر تہاکوں یقین نہیں آندا تاں 41 چک وچ لوکاں نے ڈرامہ رچائے، قبر والا، تہاݙے علم وچ ہے۔ اور انہاں نے تاں عرس ہی کر گھدا، اتھاں خلاف چڑھا گھدے۔ اور جناب سارے لوک نہ تحقیق کیتی، نہ کوئی ڳالھ کیتی۔ میکوں نہ فون کیتا، شاہ جی ایویں کم تھی ڳئے۔ میں آکھیا آیو سے جی انشاءاللہ۔ میں ڈرائیور کوں آکھیا کڈھ یار گاڑی۔ اساں جوں ہی پہنچے 41 چک، میں لوکاں کوں، انہاں آکھیا شاہ جی چاہ پی کے، میں آکھیا نہیں چاہ نہیں پیݨی، چوک کسیاں تے پہلے وی چلدے سے۔ اتھاں پہنچے سے، ترے نوجوان جن اوباش قسم دے، ہنڈے قسم دے، لمبے، ہک دے تے لمبے وال ہوون، لمبے کسی کے بال ہیں روٹی کے واسطے، آتے کسی کو حال ہیں روٹی کے واسطے، یہ سب کسب و کمال ہیں روٹی کے واسطے۔ میں تاں ونڄ وچوں چڑھائی کر ݙتی، میں تہاکوں شرم نہیں آندی؟ اے کیا ڈھونگ ہے؟ مارے وے سوچو۔ میں آکھیا الحمدللہ، اتنے ڳئے گزرے کہیں سے۔ میں آکھیا میں تاں کمزور بندہ، جیڑھے پچھوں ہن نا روحانی طور تے تے نسبی طور تے، او بڑے کامل ہستی ہن۔ میکوں ݙرا نہ، الحمدللہ، میکوں توں ݙرا نہ۔ ایسا ٻولو، بے ادبی ہے۔ خیر، جیویں چڑھائی کر، میں تاں چڑھائی کیتی، میں تہاکوں شرم نہیں آندی، تساں اہل سنت کوں بدنام کرݨ دا ڈھونگ رچایا۔ اے پتہ ہے کتنا ظلم تھیسی؟ لوک اتھاں چڑھاوے چڑھیسن، اتھاں آ کے چمسن، پتہ نہیں کیا کیا کریسن۔ اتھاں جناب نمک رکھی ٻیٹھے ہوندے، اتھاں جناب والا عورتاں ضعیف الاعتقاد ہن۔ ہاں جی، جیندی اولاد نہ تھیندی ہووے، اتھاں آوے اور چڑھاوے تے اتنے پیسے رکھے تے جناب والا نمک گھن ونڄے، نمک پیسے رکھے تے نمک چکھے، ول ݙیکھے جناب اولاد تھیندی۔ او تے جناب تاں ٻدھی ڳیا سݨے بڑا کجھ، لیکن او آکھے جی، شاہ جی ٹھہرو، ایویں ہے تساں انہاں کوں سلام کرو تے تہاکوں سلام دا جواب ݙیسن۔ اور تساں انہاں کوں پچھو کتھوں آئے ہو، تہاکوں ݙسیسن۔ اے تفصیلات تساں کجھ اخبارات وچ وی پڑھ چکے ہوسو۔ لیکن میں آکھݨا چاہنا کہ الحمدللہ ساݙا انہاں لوکاں نال تعلق کوئی نہیں۔ تو او جناب والا ترے چار نوجوان کھڑے ہوئے، آکھے سی انہاں کوں سلام کرو۔ اچھا، میں اتے چڑھیا وی، آکھے جتی لہاؤ۔ میں آکھے جتی کس واسطے لہی؟ آکھے جی، اے جناب والا بزرگ ہستی ہن۔ میں آکھے بزرگ ہوون تاں کتھاں؟ ہاں۔ کیا بات۔ جناب، خیر سلام کیتا، کیا جواب ݙیوݨا؟ سائیں کتھوں آئے ہو؟ آکھے تہاکوں ݙسیسن، انہاں سب بزرگاں آکھے کہ انہاں زیارت کروائی ہے کہ ساݙا اتھاں ہر ویلے جھڳڑا رہندے تے اساں اے بزرگ ساکوں اتھاں نہیں رہوݨ ݙیندے، ایویں کرو، ایہی جاہ تے ساکوں ٹکڑا ݙیو چا تے اساں اتھاں ہی دفن ہووݨا چاہندے۔ میں آکھیا اے ݙساؤ، تساں ایمان نال ݙساؤ، تساں بزرگاں کوں اوں قبر توں اٹھی کے، مزار توں اٹھی کے، جتھاں کہ بڑی سوہݨی جگہ ہے، اوکوں چھوڑ کے شاہ صاحب ٻیٹھن، اے رہندن ملتان۔ سبحان اللہ۔ اچھا، انہاں دی ٹھٹھے دی جگہ ہے۔ میں آکھیا شاہ صاحب ایویں کرو، چھوڑو، شہر ہے، ہنگامہ آرائی ہوندی ہے، دیہات پرسکون جگہ ہے، تہاݙی جگہ اتنی کرا کے مکان بݨاؤ۔ ایمان نال ݙساؤ، اے شاہ صاحب آسن یا کائنی؟ میں مثال ݙیندا پیاں۔ کائنا آسن، آکھسن شاہ جی، ٹھٹھے کیا سہولتاں ہن؟ سہولتاں تاں اتھاں ہی ہن۔ سہولتاں، میں 15 سال ملتان وچ جو میں اپݨی تعلیم حاصل کیتی۔ تے جیلے میں آندا پیا ہم، انسان ہک دفعہ یار میں آج میں گزریساں، بھر کے میں مزید اڳاں تعلیم حاصل کرݨا چاہنا، لیکن جیلے رب تعالیٰ ڈیوٹی لیندے نا رسول اللہ، تاں پچھے جناب والا دیہات ہی شہر بݨ ویندے۔ اللہ تعالیٰ استقامت عطا فرمائے۔ سارے شہر دا رخ کیتے آن مولوی، تے دیہاتیں دا کیا قصور ہے؟ بس دیہاتیں کوں تاں اوہو الا ماشاءاللہ، چلو تے تہاݙے ہاں تے پڑھے لکھے لوگ ہیں۔ ورنہ ہک مولوی حافظ نماز پڑھائی تے او پہلی التحیات ڳیا بھل۔ کھڑا تھی ڳیا، پہلا التحیات واجب، تے آخر اچ او سجدہ نہ کیتا۔ مقتدی ڄاݨدے ہن کہ امام صاحب بھل ڳئے تے سجدہ سہو تاں کرݨا پوندے۔ ایسے امام صاحب بھل ڳئے ہاوے، سجدہ سہو نہیں کیتا۔ آکھے یار، ساݙے دین وچ چھوٹی موٹی بھل چک معاف ہے۔ دوستو، ایہو جیہا ساکوں کثرت، یعنی آکھ سڳدے ہو 80% دیہات وچ ایویں امام ناراض نہ۔ تساں سمجھدار ہی، کوئی عالم آدمی کوں کھڑا کیتی کھڑے ہو، بڑی مہربانی۔ ورنہ تاں کوئی چپڑاسی کوئی جیڑھا رکھے جو نہیں میٹرک پاس ہے یا کوئی نہ، مولوی جی ہو جا ونڄے، وے نہ عقیدہ پچھا، وے داتا صاحب نال بھی کوئی تعلق ہے یا کہیں نہ، وے خواجہ صاحب دے بارے بھی کوئی، بس جی صرف نماز پڑھنی۔ ایک ڳالھ، مہربانی فرمائے، توجہ فرمائے، میں بڑا دور چل ڳیا ہوں، چلا ڳیا، کوں سمیٹݨا نہیں، کیونکہ سوا تک میں اجازت آئی، تے میں ہݨ ڳالھ کوں سمیٹݨے۔ میں حدیث عرض پیا کریناں کہ حضور صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، عقل مند او ہے، عقل مند او ہے، من دان نفسہ، جنہیں اپݨے نفس دا محاسبہ کرے، حساب کرے۔ ایمان نال جوانو، وݙی اوکھی منزل ہے، وݙی اوکھی منزل ہے۔ اے رفیقا منزلاں اوکھیاں نے، میں تاں ٹر پیاں تیرے سہارے تے، میرا خیال رکھیں ہر منزل تے، جدوں ڈھولاں دے سامݨے توں۔ بڑا اوکھا منزل ہے، قبر دی منزل کوئی آسان نہیں۔ مانا جنہاں تیاریاں کیتن، اڄ او قبر وچ مزے پئے کریندن۔ قبر المؤمن روضۃ من ریاض الجنۃ۔ حضرت صاحب برانی سے فوت تھی ڳئے، انہاں کوں سپرد خاک کر ݙتا ڳیا۔ تے سلھاں لا ݙتیاں ڳیاں، ہک سلھ ڈھہہ پئی، ہک بزرگ جھکے تاکہ سلھ چاؤ۔ کیا ݙیہدن؟ ثابت بنانی رضی اللہ تعالیٰ عنہ کوں ہݨے قبر دے اندر لٹایا سے، او نظر نہیں پئے آندے۔ انہاں نے مزید جھک تے جو ݙٹھا، او قبر دے ہک کونے کھڑے تھی کے کفن سمیت نماز پئے پڑھدے۔ جنہاں تیاریاں کیتے، جوان اوکھی منزل ہے۔ اے ساری ہو ہوا نکل ویسی، اے ساری طوفان نکل ویسی۔ ݙو نمبر مولوی، ݙو نمبر پیر، ݙو نمبر سیاستدان، اے تیار آ۔ ݙو نمبر مولوی، ݙو نمبر پیر ہے کنا پیر بݨ ٻیٹھے، مولوی ہے کنا مولوی والے جبے قبے سجا ٻیٹھے۔ اے تاں بہت بڑا ظلم ہے۔ سیاستدان ہے کنا صرف لٹݨ پھٹݨ دا پروگرام۔ اللہ اکبر۔ چنانچہ قبر کوں بند کر ݙتا ڳیا۔ گھر ڳئے انہاں دے، دستک ݙتو نے۔ اور انہاں دی بیٹی نے جواب ݙتا، کون؟ کہ اساں حضرت ثابت بنانی علیہ الرحمہ دے دوست سے، اللہ دا حکم، تعزیت کیتے نے۔ ہک ڳالھ پچھدے سے، اے گھر وچ حضرت ثابت بنانی کیا کریندے ہن؟ کیا عمل کریندے ہن؟ انہاں دی بیٹی نے جواب ݙتا، تساں قبر وچ کیا نظارہ کیتے؟ انہاں آکھیا اساں قبر وچ ݙٹھے کہ او نماز پئے پڑھدن۔ فرمایا، 50 سال دی میں اپݨے والد گرامی دی تہجد گزاری دی میں گواہ ہاں، جیلے بھی او تہجد دی نماز پڑھے نا، اللہ دی بارگاہ دے اندر ہتھ اٹھا ݙیوے نا، مولا، اگر قبر دے اندر تیں کہیں کوں نماز پڑھݨ دی اجازت ݙتی ہووے تاں میکوں ضرور عطا فرما۔ میرا نماز دے بغیر گزارا کوئی نہیں۔ بزرگ ٻیٹھے ہن نا، نوجوانوں، پتہ مسجد کرے کہیں وڑدے سے نا۔ تے ݙو بزرگ ٻیٹھے ہن، ہک بزرگ پچھے پیا، ہیں جنت وچ نماز پڑھݨ دی اجازت ہوسی؟ انہاں آکھیا سئیں ݙنڈے نال تاں کائنا پڑھائی ویسی۔ جبراً تاں کائنا پڑھائی ویسی۔ اگر کوئی پڑھݨا چاہسی تاں اونکوں کوئی رکاوٹ وی نہ ہوسی۔ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ۔ ٻیا بزرگ پیا آکھے ہائے، نماز دے بغیر سر جنت وچ کیویں گزرسی؟ میرے نوجوان دی نماز دے بغیر گزر ویندی ہے، پر موبائل دے بغیر نہیں گزردی۔ ماں دے بغیر گزر ویندی ہے، پر دوستاں دے بغیر نہیں گزردی۔ کیا بݨسی نوجوان؟ تھوڑا توجہ کر۔ کاش اڄ محفل ختم تھیوے، کوئی نوجوان ونڄ کے جیڑھا ماں باپ کوں روائی ودے۔ ڄاݨ ݙیو، یاد رکھے، ہک نوجوان آیا حضور دی خدمت وچ، آکھے سئیں میکوں اجازت ݙیو، میں جہاد تے وینداں۔ فرمایا ماں باپ زندہ ہن؟ جی ہاں۔ فرمایا اجازت گھن کے؟ آکھے جی بہرکیف اجازت انہاں ݙتی تے ہے، لیکن انہاں نے رو رو کے ݙتی۔ جیلے توں آیا ہاویں تاں انہاں دی کیفیت کیا ہے؟ حضور چونکہ میں سہارا ہم، او روندے ٻیٹھے ہن۔ فرمایا ونڄ، جیویں توں انہاں کوں روا کے آئیں، ہݨ ونڄ، جب تک او ہسن نہ، تیکوں اجازت کائنی۔ پچھا ڳیا، یا رسول اللہ، والدین دے حقوق کیا ہن اولاد اتے؟ فرمایا، ہما جنتک و نارک، تیرے واسطے جنت وی ہن، دوزخ وی ہن۔ اگر توں خدمت کریسیں جنت ݙیسیں، اگر جناب والا نافرمانی کریسیں تاں جہنم۔ صحیح۔ میرے بھائیو، مزہ تاں ہے۔ اڄ نوجوان اٹھے، ونڄ کے ماں دے قدماں نال لپٹ ونڄے۔ باپ کوں ناراض کیتی ونڄے۔ یاد رکھے، او ماں باپ، ما من ولد بار ينظر إلى والديه نظرة رحمة إلا كتب الله له بكل نظرة حجة مبرورة۔ قالوا يا رسول الله صلى الله عليه وسلم، وإن نظر كل يوم 100 مرة؟ قال الله أكبر وأطيب۔ حضور صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جیڑھی با ادب اولاد، نیک اولاد اپݨے ماں باپ کوں ایویں پیار دی نگاہ نال ݙیہدی ہے، اللہ پاک ہر نگاہ دے بدلے مقبول حج عطا۔ حج تے چلا ونڄے، فیض عباس بخاری اپݨے شاگرداں کوں، اپݨے مقتدیاں کوں، دوستاں کوں لٹ پٹ کے حج تے چلا ونڄے۔ کیا خیال ہے؟ ونڄ اتھاں خانہ کعبہ دے غلاف کوں پکڑ کے آکھے، مولا، میری توبہ، میری توبہ، مولا میکوں معاف کر ݙے، میں آئندہ کائنا لٹیساں پٹیساں۔ تے جناب والا جیڑھا کجھ شاگرداں توں ماری ودے، مریداں توں ماری ودے، او واپس وی نہ کرے۔ کیا خیال ہے، حج قبول تھی ویسی؟ صدقے جی کیوں، میں تاں تہاݙی ڳالھ نہیں کیتی، میں تاں اپݨی ڳالھ کیتی ہے۔ دعا کرو اللہ تعالیٰ معاف فرماوے، اللہ تعالیٰ محفوظ فرماوے، سدھی ڳالھ، اللہ تعالیٰ محفوظ فرماوے۔ دوست، بڑا اوکھا منزل ہے۔ بہرکیف جیڑھا رشوت دے پیسے نال، سود دے پیسے دے نال، ملاوٹ دے پیسے نال حج تے ونڄے، کوئی بھی ہووے، حج مردود ہے۔ لیکن گھر دے اندر سبحان اللہ ماں باپ ٻیٹھے، پیر سئیں آون، کھڑے کھڑے تھی کے استقبال۔ اللہ اکبر۔ پیر سئیں آون، یاد رکھو، اساں پیراں دے قائل ہیسے، خود اساں پیر گھرانے نال تعلق رکھدے ہیسے، اے ڳالھ وی کائنی، لیکن یاد رکھو، میں قرآن و حدیث دا جہاں تک مطالعہ کیتے، میں اوندی روشنی وچ عرض کرݨا چاہنا۔ اساں پیراں کوں تاں بڑے درجے ݙیندے ہیسے، جیڑھے پیراں توں وݙے جناب والے گھر وچ پیر ٻیٹھے، اوندی اہمیت ہی کائنی۔ حضور فرماوے، میں نماز پڑھدا ہاں، عشاء دی نماز، سورہ فاتحہ پڑھ چکا ہاں، میری اماں آمنہ میکوں سݙ مریندی، یا محمد، تعال الی، اے پیارے محمد، آؤ میری ڳالھ سݨو۔ قسم با خدا، حضور فرمیندے، میں نماز چھوڑ ݙیواں، نماز تروڑ ݙیواں ہا، فرض نماز۔ فرمایا، لأجبتها لبیک، اور عرض کراں، جی اماں میں حاضر ہاں، حکم ارشاد فرماؤ۔ میرے آقا اپݨی والدہ دے حکم دی تعمیل واسطے رب دی نماز چھوڑݨ واسطے تیار ہے۔ فرمایا، کاش میری اماں آمنہ حیات ہوندی، میکوں سݙیندی تاں میں بھڄ کے ویندا۔ تے نوجوان ذرا توجہ کر، اگر توں چاہندیں دنیا اور آخرت تے کامیابیاں، ماں باپ کوں کانڈھی نہ کیتی، ماں باپ کوں کانڈھی نہ کیتی۔ اللہ۔ بہرکیف حضور صلی اللہ علیہ وسلم نے جلے فرمایا کہ ہر نگاہ دے بدلے مقبول حج دا ثواب۔ صحابہ نے عرض کیتا، وإن نظر كل يوم 100 مرة، یا رسول اللہ، اگر کوئی ݙینہہ دے اندر 100 مرتبہ اپݨے والدین کوں ݙیکھے، فرمایا، الله أكبر وأطيب، اللہ ٻہوں وݙا ہے، اوندے خزانے بے بہا ہن۔ توں تاں 100 دفعہ دی ڳالھ کریں، 1000 وار ݙیکھیں، 1,00,000 وار ݙیکھیں، اللہ ہر نگاہ دے بدلے مقبول حج دا ثواب۔ جس تاں ہے اڄ کوئی اپݨے ماں، اللہ کرے ساݙے چوں کوئی نہ ایسا ٻیٹھا ہووے، اگر کوئی ایسا ٻیٹھے، جس تاں ہے کہ ونڄ تے ماں دے قدماں نال لپٹ ونڄے، ونڄ تے باپ دے قدماں نال لپٹ ونڄے۔ جیلے ماں دے قدماں نال لپٹے تے ماں پچھے، میرا پتر، اے اڄ کیویں خیال آ ڳئے؟ اے تبدیلی کیویں آ ڳئی ہے؟ پتر، توں تاں میرے نال ٻول کے راضی کائنا، تے اڄ تبدیلی کیویں؟ اماں، مسجد وچ بیان تھئے، آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان سݨے نی، دل دے اتے چوٹ کھا ڳئے۔ اماں، اڄ توں بعد میں توبہ کرینداں، کݙہیں تساں دلوں معاف کر ݙیو، میں تہاݙا نوکر بݨ ڳیا۔ دوستو، ماشاءاللہ میں گفتگو کیتی ہے، نویت سنت نے نکاح پڑھ گھنسو۔ ایکوں صرف ایک کمائی دا کوئی مقصد کوئی نہیں، میکوں اللہ تعالیٰ نے بڑا ݙتا ہویا۔ اے ہک ساݙا ادارہ ہے اور اساں چاہندے سے تبلیغ دا سلسلہ، حضور دی تعلیمات دا سلسلہ گھر گھر پہنچے۔ سبحان اللہ۔ تاں جے دوست چاہندے، ایندے اندر بڑے زبردست مضامین ہن، وقت نہیں، ایندا ہدیہ صرف 50 روپے ہے۔ جتنے بھی دوست ٻیٹھے ہو، میں امید کرینداں کہ تمام دوست اپݨے بیٹی واسطے کوئی تحفہ گھن کے ونڄے، بھیݨ واسطے۔